السلام عليكم، بسم الله والصلاة والسلام على رسول الله. خوتي، انا قلت هذه القضية جبدت عليها وكذا منا، واش الناس راهي تحرج فينا باش ما تقولوش راهو يتكبر ولا. انا ما نتكبر حتى على واحد. هذه القضية جبدت عليها يا خويا، شفت باللي ما كان والو، ما كاش تسويه. انا كي جبدت عليها ما كاش تسويه، يعني عارف بلي ما كاش تسويه. لو كان كاين تسويه لو كان بقينا نناضلوا. انا عارفين بلي ما كاش تسويه، جبدت روحي تما، ما نقعدش نعيي في روحي انايا ونظل نحلل في هذو الناس. هذو ما حبوش يمدوا لنا حقنا. رانا نحكوا على الملف المدني، الملف المدني ما كاش، ونتحدى اي واحد يقول لي ملف مدني كاين. نتحداك اذا ملف مدني كاين، اروح نتخاطروا كيما تحب. ما كاش ملف مدني اللي خلص، ما كاش ملف مدني خلص خاوتي. وهذيك تاع راه ما عيطوا، يعيطوا ولا ما يعيطوش، انت على تحوس. اذا ملف مدني ما تسحقش كاع يعيطوا لك. اذا عندك ملف مدني ماشي ملف مدني تسمى مرض ماشي منسوب، ماشي بالتفاقم ومرض منسوب للخدمه، وعندك كيما ملف مدني قديم زعما وتفاقم المرض وخرجت تفاقم المرض، هذاك عندك حق. يتم المرض تاعك منسوب الخدمه، خرجت مريض من العسكر ولا مرضت في العسكر وما كداويت برا وتفاقم لك المرض، هذاك عندك فيها خير. انا نحكو على الملف المدني جديد، ملف مدني جديد والله ما تسعاها. انا نحلف لكم بربي لحد الساعة حاجة ما تسعاش. خاوتي، يرحم والديكم، ما تخلوش الناس تجيب بكم الوقت. يكون مريح ما يسيبش واش يدير، ال vide وكذا يكتلو ال vide، وما كيدير لك فيديو ويبدا يقول لك كذا ويبدا يدير لك في الحروز هذوك في الحروز، وانت تقعد واش حب يقول هذه، واش حب يقول. هو راه يجيب بك في الوقت ويطلع في les commentaires ويقعد يتفرج في les commentaires ويضحك. كاين ناس مساكن هكذا، يحب يشوف les commentaires، يحب يشوف les j'aime بزاف ولا. باش تكونوا على بالكم خاوتي، راكم عسكر وكنتوا عسكر الله يبارك. ما شاف كيف تسيب واحد يتمسخر بيكم وانتم هكذا منا وديروا في الاخر التعليقات، وهو يطلق لكم في المناشير ويقعد يضحك ويتمسخر بيكم. لا لا خاوتي، يا اخي راكم عسكر وراكم عارفين والقانون واضح. ملف عسكري بمرض منسوب للخدمة بصحتك. و normalement هذا ملف عسكري، normalement ملي الدولة كانت غالطة، normalement ملي خرج تعطي له حقه. كثر خير الرجال دققوا في الباب وقربعوا قربعوا، الحمد لله رجع الفضل لربي وللرجال اللي كانت تجري وكذا منا. وانت كاين اللي يخلص اقسم بالله ما على بالو بها كاع وما كاش عارف باللي يخلص كاع. والحمد لله، الحمد لله، كثر خير ربي وربي يقدركم وربي يفرحكم. وبالمناسبة خاوتنا اللي خلصوا هذا الشهر كيما الوافي هذاك تاع تبسة، بعض الناس مانيش عارف شكون الوافي تاع تبسة اللي نعرفهم انا، بالبركة عليكم وربي يحفظكم. وانتم مثلا جريتوا على حقكم كيما الوافي تاع تبسة، مسكين جرى على حقه ومن حقه يدي حقه. لخاطرش علاه؟ normalement الدولة من اللي خرجت من الجيش، normalement مرضت عندها، normalement تدي حقك من اللي خرجت من الجيش. بصح معليش نقولوا، بصح خاوتي على الملف المدني اللي اخر مرة ما تزيدوش تحرجونا في الميسنجر، يرحم والديكم. ما تقولوا ولا لعبها بطاطا خشينه، ما تقول كذا. ملف مدني ما كاش تسويه الا اذا جاء مرسوم رئاسي، ماشي مع هذا رئيس، مع رئيس واحد اخر. انا ما مانيش حابك، علاه مانيش حابك؟ ولا غير انا شت المناشير كلي راكم دايرين تبهديل تبهديل نهار كامل نتوما في المناشير، واحد كذا منا يتمسخر بيكم، واحد يكذب عليكم، واحد كذا. والله غير تغيظوني. وما كان ندخل التعليقات نشوف نقول هذو صح كانوا في العسكر، يجيبوا بهم في الوقت وهما كذا. وين انت خويا؟ وزعما الاخر وين انت؟ وراني رحت كذا وراني على 12 تاع الليل واقف قدام البوسطه. واش بيكم يا بن عمي؟ واش بيكم؟ واش بيكم من الذراري يتمسخروا بيكم؟ خليكم خاوتي خليكم. ما كاش ملف مدني، ما كاش ملف مدني لحد الساعة، والله ما تسعى. راني نحلف لك بربي ونتحدى اي واحد ملف مدني، ملف مدني جديد يقول لي خلاص، نتحداه. نتحداك من هذا المنبر، اذا ملف مدني جديد خلاص نتحداك كما تحب. ملف عسكري اثناء الخدمة وكذا، وملف وكما نقولوا ملف عسكري ومرض منسوب وكذا منا بالك. ملف مدني مرض منسوب اثناء الخدمة فيها غلط. بصح هذيك تاع ملف مدني جديد غير انسى، يعيطولك ما يعيطولكش، ما كاع كي الاخر اللي ما يعيطولوش يروح يصيب zéro direct، يصيب صفر direct. كيما انايا رحت صبت صفر، رحت صبت صفر. وتعيطوا لي ما عيطوليش، هذيك الله اعلم، يعيطوا لك ما يعيطوا لك. شوف، كي تكون ملف مدني تما غير ما كان لا تستنى وين تعيطوا لك هكذا. اخي، ماذا بينا بارطاجيو هذا الفيديو للناس مساكن، للنوايا هذوك اللي ما يعرفش وكذا منا، باش يدير بطيخه في كرشه صفراء في كرشك. وكاش حاجة من هذا المنبر، نوعدكم اقسم بالله ويكون جديد على الملف المدني، والله غير خبرتكم به، malgré مانيش مع القضيه، بصح كي يكون جديد، كي تشوفوني درت فيديو على القضيه، عرف بلي كاين جديد على الملف المدني هكذا. وسامحوا لنا وتحية الجزائر والله يرحم الشهداء. وبارطاجيو خاوتي باش الناس خاوتكم يعرفوا، وواحد ما يزيد يتمسخر بكم من هذو الخبثاء هذو اللي يظلوا يجيبوا في الوقت ويقتلوا الفيديو، يبدا يدير في الاخر في الفيديو، يجيب بكم في الوقت، انتم راكم تعلقوا وراه ويضحك. شو والكذب ماشي مليحة خاوتي. الناس مساكن راهي مقنوطه، الناس مضروبه، ولا الناس راهي مهروده يا ابن عمي بولادهم كذا، الفقر كذا منا. علاكم تمسخروا بالناس؟ تفونا على الله عليكم. على تمسخروا بالناس؟ على تظلوا تمسخروا بالناس؟ والمساكن الوضعية تاع الناس هذه تستغلوها باش تجيبوا بهم الوقت، وتقعد كذا وتشوف نسبة المشاهدة وزعما تضحك على الناس وكذا منا. حبيت تولي معروف زعما في الواقع هذا، فحبيت تولي معروف في المواقع. احشم على روحك، الناس راهي كبار بولادها مساكن، كاين اللي ماشي قاري، كاين يتبع فيك هكذا يقول لك بالك كاش ما شهرية لولادي. حشموا على رواحكم، ما حشموا بركة وما تمسخروا بالناس، راكم كبار. الكذاب ماشي مليح. قال لك: ما زال الانسان يكذب ويتحرى الكذب حتى يسمى عند الله كذابا. تحب ربي يسميك كذاب؟ تكذب على هذه الفئة مسكين صبتها هشه، تظلوا تكذبوا عليها. احشموا على رواحكم، راكم كبار، احشموا، راكم عارفين رواحكم، بالكم تكذبوا على الناس. السلام عليكم.